Beşno walîno ez kinara Şamêyo Govên govîno gerya binova hewşêyo Berhê min rastê têyo Midrêkinê biramusim dimala babêyo Ey lê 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 xirab şînoyê Ey lê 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 Wey lê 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 derdê şînogê فرهاد فتاح. اجیرو گریش بخدرا شاوین مهند زداناری نوی مالوا دیوان پیروز دیگه. سلاو و ریز من که فرهاد فتاح. سلاو و ریز. گلا اسفاد. نخوشم ناف حالو وقت منينا حتى بقلقري تشومة دختورا درمانينا وقتي باش تدبين بهنا إشامنين وقتي دوست تدبين بهنا إشامنين. كركري الشعب طقري تري او بسكي حنا كري ويبورا بويا كري غلام جابي كركري الشعب طقري تري او بسكي خنا كري ويبورا بويا كري خوزي دوستا موبايلي اساهم هنا مري خوزي دوستا موبايلي اساهم هنا مري نمري. سرکش بشی آن دیگ دیگ. دلاله های های قصوش بجنا تنهای چکه وای وای قصوش بجنا تنهای چابرشی پور بردای وقتل بجنا منای چابرشی پور بردای وقتل بجنا منای چقاز گریام دنیای لی فلکه های های چقاز گریام دنیای لی فلکه های های. عایده بو بيرهاتنا رحمتي بابي خو هزار رحمة لبن انجلو جارية اسباج بو عايدة جبو خضرا بيرهاتنا رحمتي بابي خو انجلو ديگه جارية جبو خضرا بو مصابا ومربا ديوان سلابو ريز حرمت جلس باز. Thank you. خوش یار یمان یار یمان دیو گبرونی هزای یار یمان یار یمان لیتا ماروکی تخوش یار یمان یار یمان دیو گبرونی هزای زحمت پیش دا پیش دا پیش دا اوه نیوا دعوتی خوشکزابا ایوان بو چوین خالی خو جمال پیروزباهیه بو گزابا دیگه و همه میوان همه داودی بخیر به پنجیر و دیاریه کلس باز. بنابي چتو خدر جبو خاطر بکو زاوا پینجیر و دیگه دیاری پیروزباهی وان دیگه تایبت جبو کیجا خول عربی ولاد سلام و ریز بنابي که چتو خدر سپاس. زمرك دك دك. گلی داودیا دستورنگی و خوش بن ساعت و قوتی و خوش بن چا خود می شیوه شیوه گیرین مالا داودی ماشاءالله داود و خوش بود دستورنگی و خوش بن هر بجین تک دا.